موت چھی سہتے کوت مال چل زے کھلی مز کڑی چارت کٹ موت شربت چن روس نہ بل زے سلکون گیوک چینت کت رزق چھی بروہ بروہ موت پت پتے دنیا چھ شہرک وت گت سرتن خدائے گار تہنز وتے یت مال روزان نیکو بد گت. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها. اللهم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ناظرین کرام تہوار سارے استقبال نور رمضان کس اکس ایپسوڈس من چونکہ تھی شوق و ذوق سان یہ پروگرام وچان امید کران تھی اس ضرور پن دعن من یاد تھوان اور ستی واتنو تہ تام یہ کت نور رمضان کس یت ٹرانسمیشنس من یت سلسلس من حزب روایت حزب دستور ساری برو درس قرآن کے حوالہ تہ تام کی مل کت واتن کوشش کران تو ازکس یت شمارس من سورۃ الزلزالہ ام کے حوالہ کی مل کت یا درس قرآن کے حوالہ اس امچ مفہوم اس امیک معنی اس امیک تفسیر سہ تہ تام واتن کوشش کرو چونکہ یہ سورہ شریف یل اس وچھان اول پٹ آخرس تام ات من زیادہ پہم قیامت چی ذکر یعنی یم سات یہ ساری کائنات یت زو زت یت بت رت اندر یم سات تم مرن تو تم پت یم سات یم زندہ ین کرنا کل ملا کر ات سورہ شریفس من امی کیفیت اس سہ اظہار کرنا آمت تو اللہ تعالیٰ باور کران اکس انسانس کہ یہ موت کیا یہ دنیا کو تام تو تم پتک اس سفر سہ کت آ چونکہ اللہ تعالیٰ ات سورہ شریفس اندر یہ فرمان کوشش کران کہ اذا زلزلت ارض زلزالہ اے انسان یم ساتن زمین ہلی بنل سیت بونچال سیت تم سات اس کیفیت یہ زن آس سہ سٹھا کڑر سہ سٹھا سخت کہ یم ساتن یہ زمین چیرن یہ اور ام پتہ یم زن زمین اندر یم تمام چیز یم زمین آستان گواہ بنت پانس اندر شرپرمت یت زندگی اندر اس تہ مخلوق یا خاص طور کر اس انسان یا اشرف المخلوقات یت زمین اندر یہ تم کارنامہ کورمت نیک کس صورتس من بد کس صورتس من غلط کس صورتس من رت کس صورتس من یہ سور زمین اندر جذب اور اللہ تعالیٰ فرماوان کہ پتہ یتھ یہ بنل گھس پتہ یتھ یہ زمین چیرنے یہ اور ام پتہ یم ساری چیز نبر کرنا اور پتہ دی زمین امچ پان باورت کر اور انسان گھسے پریشان کہ یہ سوری کت پٹ گو چونکہ اچھی قرآن شریفس من ان چیزن ہن گڈنتھ ذکر کرت پتہ آئی تی ون ومیامل مسکال ضرت تن خیر یارا یم انسان ذرس برابر خیر آس کورمت تت آم سات لکھت ومیامل مسکال ضرت تن شر یارا یم انسان شرس برابر کا شر آس کورمت ذرس برابر کا شر آس کورمت سہ تی قیامت دہ سوری برو کن اور اکہ اخبارک پاٹ آس سوری نما اور ام پتہ یہ انسانس پیش کرنا اور اللہ تعالیٰ فرمان کہ ام پتہ یہ امی حساب سارنی انسانیتس سارنی مسلمان اور تمام لکن تم ساتن حساب ہن اور یم یم سند پوتر ترکر آس سو یہ جنتس کن واتن اور یم سند پوتر نرم آس اور تمس تمی حساب اللہ تعالیٰ سند طرف تم ساتن سزا دین چونکہ یہ پور سورہ شریف یم سات وچان ات من قیامتک بیان ات من موتک بیان سٹھا خوفناک بیان ام کس تفسیرس اندر یم سات احادیث تہ وچان یم اس باوت کران کہ قیامتک منظر کت آس یم سات آفتاب سٹھا نزدیک آس یم سات زبردست تپش آس اور ام پت مختلف شاعرو تہ ووت کہ نہ اس دن باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا یعنی کیفیت آس کہ پن تہ تم سات کہین النفسی النفسی آس تم سات سپدان چونکہ امہ سورہ شریف مکمل تفسیر کیا چھو اور مزید کیا کت ولی پروگرام کس یت حصس من واتن تہ تام. دس پروگرام از اسپانسرڈ بائی لائف گول بائی کے گروپ ٹرسٹ آف پیورٹی. بسم اللہ والحمد للہ السلام والسلام علی رسول اللہ اما بعد
Auzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. İza zulziletil ardu zilzalaha ve ahrajatil ardu asqalaha ve qala'l insanu ma laha yawmayzin tuhaddisu akhbaraha bi anna rabbaka awhalaha yawmayzin yasdurun nasu ashtatan liyuraw a'malahum faman ya'mal mithqala zarratin khayran yarah wa man ya'mal mithqala zarratin sharran yarah. Sadakallahul mawlana'l azim. Muhterem ve muazzez samiun nazirin, assalamu aleykum ve rahmetullahi teala ve berekatuhu. Ders-i Kur'an kis yet nuraniyeti irfani silsilasımız şu bek feri tuhun khayr magdam. Ta azu şeysi bi akak muhtasar sure-i şerif tuhun diz hıdımat asımız ulumut aymik mana sugu sure-i şerif yatışmanı çı sure-i zilzal. İşi sure-i zilzal çu işu trihmi pairimiz ye sure-i şerif. Ti yatmız ti şu Allah tabarak ve ta'ala'n bayan farmumut ahiretik halat, ahiretik vakat ki kya sabdi yeli ye dünya pannis ihtitamas pet vaydi. Çünkü yitkene si pitmen programın maz arz kur ki Kur'an-ı Mecid ismus şu ak bod bar ak mozu yüzden bayan amut çıkarını sugo tasavvuri ahiret. Yani İslam çayse heşnavan, belki şu İslam'ın ki bünyedi ekid zi yüz ye dünya hünkene sayı basan şu ravan te davan. Yi dünya vaati aki saati Allah taalasini hukmu sayidi ant. Yi sori dünyayı destroy karna, yi sori dünyayı tabah karna, ta tempatı yim ti insan ya zemini pet asan, yim vaatın pandis anjamas, yim sori yin marna, ta tempatı Allah tabarak wa taala kari sari insanın dubari zindi, ta patı yim amlı yim o dünyasındır karimas asan, timin amlal mutalliki yimin hesab hen, ta tempatı yim o rıc amlı asan karimas tihni khatra asan jannat, ta yim o bad amlı asan karimas tihni khatra asan nari jahannam. Çünkü yuhay mozu şu tasalsul san yat sure-i şerifes musti bayan amut karn. Tu ahiretes pet kay şu zor Kur'an-ı Mecid ziyade divan. Darasal şu ak insan sahi disiplinas mus an khatre sahi vati pet an khatre şu zaruri. Zi insanas gachi yem kachun şuur asun ki dünya yazan şu şatha muhtasar dünya. Dünya zindagi çi kalil zindagi. Muhtasar zindagi. Napaydar zindagi. Üç ak dok hak. Yüzden insanız bırakın şu. Tı beyel insanız yi tasavvur ayısı ki marna patçı dobarı zindaga sundu meç panyan amlın hündü hesabı dün. Tı agar ne mi rıç amla asan karimasa bayakın nari cehennem asmız vaydet. Emsi üçü insanız ha kopi ahiret bağda gasan. Emsi üçü insanız kopi khodati bağda gasan. Tı emsi üçü insan rahi rastas petivan. Sezi vaydi petivan. Goya. Ahiret yus fikri ahiret ya tasavvuri ahiret yus su tasavvur yuzan ikis insana sez yivayti pet anna khatri satha zoruri çu. Tı yat sure-i şerif asma şu Allah tabarak ve ta'ala şuruvat karan iza zul ziletil ardu zilzala Allah ta'ala farmavan ki su vakit kari uta yad. Yat vakit asmaz yi zemiyeniyi ılravnı. Yi zemiyeniyi hilavnı. Tı bodbar ak bünyol gaysi yat zemini andar. Tı zemini yi pura pört yi yi çapır yi hilavn. Tı yel yi tam ay hilavn ki insan sund yat zemini spet rozun bayi namumkin. Darasal şu ayet işarı yüzün hadis mübarek namazdi amut. Tı beye yim pıçmi asmani kitabı çi timan mazdi çi amir zikir. Belki yazın Bible çi yazın mazhabi kitab çi Yahudin ta İsa'nın his mazhabi kitab tatmus tu şu amut yivan ne ki kıyamet yeli vaje tam saat asa yak bod bar ak bunyli ak bod bar tabahi yazan Armageddon amut şu var. Ta Allah Teala farmawan ki yoy bunyul hasa gas. Acha agar isat bunyulis mutalik sonchu wunken şu science an is tarakki karmız. Magar wunyuk taan tu şunu science yat katmus gumut kamyab. Ki science heki kah bunyul rıkayet. Belki şu yiz tarakki hasil kerehti namumkin dünyaken scientistin hin khatri ki tim hakan kah bunyul rıkayet. Number zı kah scientist kah dünya huk dünya kis kuyun te kuyun asmıza istin. Su hekini bunyulis predict kerehti.
یس کریس موسم چک پریڈکشن اخ کران چھ ونیک تانیت تہ چھنہ بنیل ہیکان پریڈکٹ گژھت کہ کر یی بنیل کمہ سات یی بنیل کوتا یی کیا یی ات متعلق چھ انسان نش واریاہ لمیٹڈ علم اللہ تعالیٰ چھ ات دراصل اس چینون دیوان اے انسان ژ کر تہ دنیا مز خبر کزا ترقی سائنسس مز وات تہ خبر کوت بروت مگر یاد تھزی اللہ تعالیٰ چھ بوٚڑ کارساز اللہ تعالیٰ چھ ڈسٹرایر تہ تباہ کرن وول تہ اللہ تعالیٰ چھ بناون وول تہ تہ یہ بنیل تہ انہ سوئی پروردگار اذا زلزلت الارض زلزالہا اللہ تعالیٰ فرماوان کہ یل یہ زمین یہ الراون اکہ بڑ بنیل سی یس تباہی انہ ژپر سورے گژھہ نیست و نابود سورے گژھہ ختم امہ پتہ اللہ تعالیٰ فرماوان و اخرجت الارض اثقالہا تہ یہ کیسا گوبر یتھ زمینس مز یہ کیسا وزن یتھ زمینس مز چاہے تم انسان چاہے تم جانور چاہے تم چرند چاہے تم پرند چاہے تم دشت و جبل پہاڑ یہ کیسا یتھ زمین پہ اللہ تعالیٰ فرمان کہ یہ زمین دیا نبر دت ات سی کڑی نبر کن کش تیوتہ خطرناک بنیل یہ تیوتہ خطرناک زلزل انہ پروردگار یل قیامت وات امہ پتہ فرمان یتھ یہ حالت انسانس نظر گژھہ یتھ انسان وچ یہ تباہی گسان امس باس یہ گھس معمولی ہٹ مگر یل یہ ژپر وچ تباہی گسان انسان یل دشن کھور وچ یہ دپہ وقال الانسان ما لہ انسان دپہ یت زمینس یوتہ سکون اس یت زمینس یوتہ ٹھہراو اس یت زمینس یوتہ یہ دریر اس مضبوطی اس یہ کیا دلیل یت کیا گو وقال الانسان ما لہ انسان دپہ اما یت زمینس گو کیا یہ تباہی گسان ژپر بربادی ژپر گسان سورے گو نیست و نابود کھانا چیز چھ کن جائیں روزان اما یت کیا گو یہ کر سوال انسان انسان گھس پریشان یہ وچت امہ پتہ اللہ تعالیٰ فرماوان یوم اذن تحدث اخبارہا یوت یوت نی یل زمین یل ات زمین سم سوتر گھس یل زمین سری تباہ گھس برباد گھس امہ پتہ اللہ تعالیٰ فرماوان کہ اللہ تعالیٰ سند حکم ست یہ ون پتہ دلیل یہ زمین کر رپورٹ بیان اللہ تعالیٰ برو کن یت زمینس مز کیا کیا گو کم کیا کور کم کس عمل کر گویا مان تو ایک قسم کا ریکارڈر اخ اللہ تعالیٰ تھومت یت زمینس اندر لگت اس حضرت آدم علیہ السلام سند پہ قیامت کس صبحس تان یم تہ انسان ین یم تہ واقعات گسن حالات گسن سری اللہ تعالیٰ ریکارڈ کران تو امہ پتہ فرمان اللہ تعالیٰ یہ زمین دی یہ ریکارڈ واپس یت کن امانت واپس یوان چھ دین تو اللہ تعالیٰ ہائے تمام لوکن وچھو یت زمینس پہ کیا کرو تہ کم عمل کرو تہ رچ عمل آسن کرم تم تہ آسن ات ننہ برا عمل آسن کرم تم تہ آسن ات ننہ تو اللہ تعالیٰ فرمان بأن ربك أوحى لها یہ زمین کیا دی رپورٹ یہ زمین کیا کر بیان حالات و واقعات فرمان تاز امس حکم ذات پاک حضرت اللہ جل شانہ امس تہندس پروردگار سند حکم تت حکمس تعمیل یہ زمین کران اتھ دراصل یہ نقطہ فکر تاران اللہ تعالیٰ دپان کہ یہ سری زمین امچ پادشاہی پروردگار سز سری اللہ تعالیٰ سن فرمان بردری کران صرف اک انسان اس زن پنس رب سن نا شکر امہ پتہ فرمان یوم اذن یصدر الناس اشتاتا لیروا اعمالہم لک آسن الگ الگ جوک در جوک دچھن کھوور یعنی برہ کنت پھیرن لیروا اعمالہم پتہ یہ پریت کنسی انسانس پن عمل ہاون امس یہ پن نام اعمال ہاون امس پنن عملن ہند کچا چٹھا پن رپورٹ یہ امس برہ کن ہاون اے انسان ثم عمل کرت انسانس آس مز مشت تہ گومت کہ مے گھس پھلان جائیں پھلان وقتن پھلان ٹائمس مے پھلان غلطی کرمس امس آس مشتی گومت مگر یہ وچ یہ ریکارڈ کرت تو بر عمل امس آس یہ گمز مشت مگر اللہ تعالیٰ آس ریکارڈ آس تھمس کرت بر عمل تہ تو رچ عمل تہ تو امہ پتہ اللہ تبارک و تعالیٰ ز سٹیٹمنٹ دیوان فرماوان فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ لہذا اگرے کنسی انسانن اکس ذرس برابر رسر آس کورمت سہ وچھ ات امس مثلاً کیلہ دل اگرے ام آس زمین پہ تھود تلمت امس آس باسان یہ لکٹ مکٹ کامہ ہنا امیک ریکارڈ تہ آس اللہ تعالیٰ ہن تھومت اگرے کنسی ام خضر دل خضر ٹکر آسن کنسی آپرومت کنسی حاجت مندس یتان آس لیکھت اگر ام اکھ پونس کنسی پنہ مال سی مدد آس کورمت یہ رچر تہ آس لیکھت اگر ام نفل کان لکٹ مکٹ نماز تہ آس زی رکاز تہ آسن کن سات پرمز
یم تہ آسن اتہ ریکارڈ کرت اگرے ایم کانس سلام آس کرمز وس ونج سہ سلام تمیک اجر تہ آس لکھت اگرے ایم قرآن مجید اخ آیت تہ آس پرمز یہ آس لکھت تو ستی فرما وم یہ عمل مسقال ذرۃ شر یرا تو اگرے ایم کان بُر عمل آس کرمز ذرس برابر آسری دانس برابر اگر بُر عمل آسن کرمز انسان وچھ ست اگر کانس دل آسن دکھومت کانس دل آسن پھٹرومت کانس ہنز عبت غبت آسن کرمز کانس تکلیف آسن واتنومت کانس سند حق آسن کھومت نمازن مز آسن کوتاہی کرمز روزداری مز آسن کوتاہی کرمز زکاتس مز آسن کوتاہی کرمز یہ سوری ریکارڈ آسہ اللہ تعالیٰ سنش موجود تو بیہ دپان اللہ تعالیٰ فرماوان کہ سہ وچھ یہ نیکن تہ ہاون یہ بدن تہ ہاؤن نیکی تہ یہ ہاؤن بدی تہ یہ ہاؤن تو تم پتہ یل انسانس پہ واضح گس پتہ عملن ہندس بنیادس پہ یہ پتہ انسان جنتس اندر تہ تراؤن انسان یہ جہنمس اندر تہ تراؤن اس منگو اللہ تبارک و تعالیٰ ہس یہ دعا زی پرودگار یل قیامت وات اخرت وات پرودگار کریمہ اس تلز تمو اندر یہندس نام اعمالس رچرے رچر آس نیکی نیکی آسن بی منگو پرودگار یت ماہ رمضانس مز پرودگار اس دت رچ عمل کرن توفيق سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته This program is sponsored by Life Goal by KK Group Trust of Purity ناظرین کرام تو چھو وچھان نور رمضان تو نور رمضانس منز کرو اس آز کات دلچ چونکہ انسان سن دل یوزن چھو اللہ تعالیٰ گھس ہمیشہ یہ دعا کرن کہ پروردگار سن دل بدلاو سن دل رنزناو رت رچر ست بہتری ست چونکہ کیفیت چھ انسان سندس دلس اندر کن سات ست گسان پید یم سات انسان نافرمان بنان چھ یم سات انسان عبادت الہی نش دور روزان چھ یم سات انسان رچ کام کرن نش دور روزان چھ اور ام پت چھ اہندس دلس اندر زنگ پید گسان تو پت چھ اک انسان زن تہ یت کیفیتس یوان لائن کہ امس باسان کہ زن چھس بہ تنہا اور یم سات انسانس اس دلی کیفیت آس پیغمبر آخر زماں نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمومت کہ یم سات انسانس یوت کیفیت آس گومت دل آس خوش گومت اور دل آس متکفر گومت تم وز گس سو موت چ یاد کر اور ز چیز آمت فرما کہ یا تہ گس تلاوت قرآن پاک کرن یون یم سی اہند دل بدلت ہکہ یا تہ گس سو کثرت سان پنہ موت چ یاد کر تو او کن اس سارے چونکہ یت ماد پرست دورس من ونکن گزران مادیاتن مغلوب کرمت اس پہ مادیات اس پہ دنیا داری اس پہ دنیاوی مال اس مجھ باقی چیز ونکن غالب سپدمت او کن سن دل تہ تت کیفیتس اندر شاید یت مز اس تہ قرآن زیادہ زیادہ تلاوت کرنے ضرورت چھ تو موت کثرت سان یاد کرنے ضرورت چھ شاید اگر نہ یہ آسہ تیل آسہ نہ سانس سماجس اندر ییز برائی کی شاید اگر نہ یہ آسہ تیل آسہ نہ ونکن مختلف جائن مختلف تم واقعات گسان یم زن انسان سند رونگڑے کھڑا چھ کران تو او کن چھ یم ساتن انسانس اندر جس کیفیت گسہ تیل چھ انسانس ضروری کہ سہ گسہ کثرت سان موتچ یاد کرن تکیاز اس سارے چونکہ قرآنس اندر تہ احادیثن اندر تہ بار بار یہ باوت کرنے یوان کہ اے انسان یہ دنیا چھ عارضی یہ انسان چھن ابدن ابدا روزن وول کی یہ انسان چھن حتمی کی یہ دنیا چھن حتمی کی بلکہ آخرت چون اصلی ٹھکان اور آخرتس اندر کت کن کرک سہ پن زندگی بہتر گزارک تمہ خاطر چھ یت دنیاس اندر سہ کی امتحان دن اور یمن امتحان مز چون پاس گسن سٹھا ضروری تو او کن کہ یت دنیاس اندر اگر کانس انسانس کامیابی پراون آس اگر سکسس حاصل کرنا آس تم سند خاطر ضروری کہ قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ گھس عمل گھن تو کثرت سان گھس قرآن شریف تلاوت کرن یم سی سن دل یا دلن اندر یو زن سہ زنگ سہ گھس دور سن دل نرمن سن دل کملن اور ستی کثرت سان یو زن موتچ یاد کرن تاکہ راہ ہدایت گھس اکس انسانس پوز ناظرین کرام ولیو پروگرام کس یت حصس مز وچھو یہ پروگرام یہ سیگمنٹ یت مز مولانا میر عبدالاحد مختومی موت کی یاد کے حوالہ پن رائے تھا نحمدہ ونصلی ونسلم علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم وقال النبي صلى الله عليه وسلم الدنيا سجن المؤمن وجنة الكافر وقال شيخنا شيخ نور الدين النوراني رحمة الله عليه ابزز دنیا اس ما بر یستی برونچی تورتی کشنواو نشکور شوری بز برنی یستی یس کری گنگل سوی کری کراو پانسن وقتن سیدا دیزی میفتی مدری کھیزن زا ماتم حت انکن ریوزی ہے دنیا چ لادن ہیزن زا حانو دیو ہندن ہنز کامی تراو تو پراو تو حق سنز وقت حضرت محمد صلی اللہ سمتا مشراو تو اشنن دوز خستیمن روزی کات سوشکال فرمان بدکار پانو خدرا دراکو سینا یاد رو دینی کین تاون چھو دنیا یور کیاز آکھو سینا یاد رو دینی کین کھٹید بروز آس ملک الموتس چٹید تالو آم کھٹیب اوسس کھٹیب دراسو سینا یاد رو دینی کین وصل اللہ تعالی علی خیر خلقی محمد والا آلہی واصحابہ اجمعین اللہم انا نعوذ بکا من عذاب القبر واعوذ بك من شر فتنة المسيح الدجال اللهم آتنا خير الدنيا وخير الآخرة واصرف عنا شر الدنيا وشر اليوم الآخرة معزز السامعين والناظرين السلام عليكم ورحمة الله وبركاته جزاكم الله خيرا لا تعداد حمد وصنا وحده لا شريك خدايس كن يوسف هدن تسنر يقتاشو عبادت لائق ذات قریم چھو بیسن انگلت لا تعداد درود السلام بحضور سید الانام فقر موجودات سرور کائنات پیغمبر لولاک حضرت احمد مشتبہ محمد رسول اللہ صلی اللہ تعالی وسلم سند ذات مبارک اس پیٹ بیسن خصوصی مغفرت عزیت جماعت اس پیٹ اللہ تعالی دین میں ناچیز کم فیمست کم علم اس حق ونک توفیق اور اشارین دن ات پیٹ عمل سب دنک توفیق رب کائنات فرمان قل ان الموت الذی تفرون منه یا رسول اللہ سم تو فرمو یم لوکن یم موت نشم لوک دور زلن چ فانهم ملاقاتکم یمن چ تس موت سیت ملاقات کرون ثم تردون الی عالم الغیب والشهدا اور یمن چ بی کھڑا گسون یمن چ بی قیامت دو کھڑا گسون لہذا رب کائنات سن دربار اس مزیون اور جو انہوں نے اعمال کیے ہیں ان کا جائزہ یہ لے کے پتہ پوچھن پانے پنے اعمال توی فرمان رب کائنات بیک سور شریف اس مزدی افلا یعلم اذا بوسر ما فی القبور وحسل ما فی الصدور لہذا سچو سدو سچو سو ججمنٹ ڈے سچو قیامت دو سدو یم دو رب کائنات سلم برابر آس پرت کنس شخص پن یم کی تم اعمال آسن کرمت بروہ کن آس اور تمس آس بروہ کن یم تم عمل کر توی فرمو رسول رحمتن صلی اللہ تعالی وسلم موت موت تذکر کرو موت کرو اکثر بیشتر موت ذکر کران موت تھو یاد توی آو عرض کرنے یا رسول اللہ سم من اکی سناس اے ٹاٹ نبی صلی اللہ علیہ وسلم لوکو مز کچھ بہترین شخص عرض آو کرنے لوکو مز کچھ سمجھدار شخص تاج دارم فرمو تہ من چھ بہترین شخص سو یس موت اس کثرت سان یاد کران موت تذکر اس کثرت سان کران لہذا اس چھ وی کنس موت یاد کے پچھ گتھل گمت ہتا وقت کی نوجوان پچھ رب کائنات بہرحال قرآن مجید اس میں جائے فرماوان کی جائے سے فرما ایک طرح بل الناس لکن آو حساب کتاب وقت قریب حساب ہم وہم فی غفلت تو چھو غفل وہم فی غفلت موردون او مو پھیرے ہوئے ہو ہائے ہائے ام موت نش فا انہم ملاقاتکم تو چھو تت موت سے ملاقات کرن تاجدار کائنات صلی اللہ تعالی وسلم فرمو یم سات تو ات جائے گسو یتی تاجیت مقام آسی یتی کان گزریا متاسی پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو تری چیز تھو یاد گونک فرمو زیارت قبور کریو قبرن زیارت کریو اور ام سے پے تو پنن اخرت یاد تو پے پنن موت یاد کیا تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم تکرا زیارت قبور ہتا میں وقت کے عزیز ول مقام عباس گوا یتی اس موج دفن یتی اس اما جان دفن رسول خدا اس صلی اللہ تعالی وسلم مکہ تے مدینہ درمیان یس مقام چھ رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمان تمام تواریخ نگار ایمو تواریخ لیش تم فرمایا ہے محسن انسانیت پیغمبر لولا حضرت احمد مصطفی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کہ امک موت تذکر کریو یاد موت کریو یاد قبر زیارت کریو ام سے پتے پنن اخرت یاد فرما ات مقام واس پٹ رسول
رسول خدا سوسم ایک وقت ایک گزو پٹ آئی واپس اتی درکے صحابہ کبار ادوان اللہ تعالی علیہم اجمعین چھ سوت لیکن مڈ نائٹ چھ نصف رات کو وقت چھ فرمان اچانک نبر کین ودن کریخ اے مین موجی یا امی یا امی اے مین موجی صحابہ کبار ادوان اللہ تعالی علیہم گئی متحیر اتی فرمو اے ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ ترا کھم مزنی نبر کستان شخص اچھ ودان فرمان حضرت ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ یہ آواز اس دل سترید گسان زن اس ماج اوسمت بچ رومت فرمان بدراس نبر میل وچ ام جوان اس قبر اٹم سنال مات ابو بکر صدیق ہوا قسم دوا پھل اللہ قسم چم خدا اسم اس سوت اوسی قبر تی ادر گمس میں کر عرض اے شخص اے جوان تلاش پن روی مبارک تول تھود یل ام جوان روی تول تھود ہے مد پیشن عام شخص کے ام سی چ رو بنا یا ایها المزمل ام سی چ رو بنا یا ایها المدثر ام سی چ رو بنا وما ارسلناک الا رحمت للعالمین میں کر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گیاز میون مول موج فدا تاجدار یہ قسم قبر سے یوتا چھ قبر پٹ ودان فرمس یا ابا بکر صدیق اے ابو بکر صدیق یہ میری ماں کی قبر ہے اس میں ماج اس قبر ولا وقت کے عزیز تاجدار فرما کاش میں موج آسن زندہ اور بہ عشاء نماز آسن پرناوان مسجد نبوی اس من پت کرن میں موج آلو یا محمد اے میان گبراہ اے میان ٹاٹھ محمد بنی رات تمہیں ساتھ نماز تلا اتی لیکن ماجن اس آلوس پٹنے رہا نبر وقت کے عزیز چھکن مورس ماجن اس قبری زیارت کران چھن موت یاد پھرو منظار قبر آوائی دی زارد پوش ورد صاحب رسول اللہ سن پھرو منظار قبر زارا مانے زیارت کرنا قبر یو زیارت کرے پھنی اس مورس ماجن اس قبری زیارت کرے پت کیوں للی ڈیش می یو مل جمعہ جمعہ دو اس مورس ماجن اس قبری زیارت کرے تاجدارم پھرو تسنین گلہم تگو مغفرت و کتبہ برا بیلے کس اللہ تعالی نیکو کارن سج ہم قبر کی زیارت نہیں کر رہے ہیں اچھ قبر مشد گمز اچھ موت مشد گمز دویم چیز فرما رسول کائنات سسم عبرت کرزو حاصل عبرت کرزو حاصل اچھ نمازن کن گمتی اچھ نماز پرین شیخ کمیر رحمت اللہ علیہ فرماوار عمرہ کر تھو بے نمازن یم وون جی گئے پربتو کرائی ترائی کفرس تمن مازن تمن عذاب اسی کفرن خطو بے نمازن ان انجام کیا آشی ول شیخ العالم رحمت اللہ علیہ شی بہترین اشار دیوان تت کیا کرو چھٹ تگٹے آہا تت کیا کرو چھٹ تگٹے یہ تی لول وون اس پھٹ ہو خبر اس پانو قبر رٹی نالمتے سے خبر واسے مگر چنا تھوٹن اپن خیال کے خبر اس پانو قبر رٹی نالمتے تت مارن کہ رٹمو اور یہ چیز دویم عبرت کر جے حاصل حضرت شیخ سید عبد القادر جیلانی رحمت اللہ علیہ فرماوان بنموز مکرن مومن قبرستان اس مز دفن کے بنموز تلو نی کرن بیت الخلو کس پای است دفن امیشن مومن قبرستان اس مز جائے کے اور تریم چیز کیا زیار رسوسم فرموخ پت استغفارا منگو مغفرت امس پنس بویس خاطر یت کام گزرامت آسی یت کام میت آسی گزر یا شخص آسی گزرامت تاتی منگو یم تر چیز تھو یاد اور تریم تھو یاد منگو مغفرت دعا مغفرت دعا پانے اسلام رب تو اس منگا رب نغفر لنا ول اخواننا الذين سبقونا بالایمان لہذا یم تی برو درا ایت ہے تند خاطر منگو مغفرت دعا یم میت چھ اسا کریخ لا یال ول محتاج محتاج حضور فرمو مایت چھے محتاج لی دعا الحائی زدن ہدن دعان لہذا میانو عزیزو کل ان الموت اللذی تفیرون منہو موت نش مچلیو دور کے فا انہم ملاقیکم تو شو آت موت سے ملاقات کرن تو سشکرال فرمان کھٹت بروز اسمال کل موت سکت تالو آم کھٹی بوسوس کھٹی بدراسو سنا یاد رو دینی کی خودی ترویت پر اللہ و تراو خودی پتھر مٹا دے اپنی ہستی کو اگر کچھ مرتبہ چاہے کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے پر اللہ اور پاکہ سبدک ہاں نا پاکو سنا یاد رو دینی کی اللہ تعالی دین اس توفیق عمل کرنو اللہ تعالی بچوین قبرین عذاب نشی اللہ تعالی بچوین موت سختی نشی اللہم سہل علینا سکرات الموت سہل علینا غمرات الموت سہل علینا بعد الموت وصل اللہ تعالی على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا أرحم الراحمين السلام عليكم ورحمة الله وبركاته This program is sponsored by Life Go by KK Group Trust of Purity ناظرین کرام پروگرام اس مس کرو صحابہ کبار ہنز چونکہ اس چھ یہ سلسلہ لگاتار جاری کہ اول رمضان پٹھے چھ اس مختلف صحابہ کبار ہنز یس عظمت چھ یس تہ شان چھ سب بیان کرنے کوشش کران
تہٕ أزکِس یَتھ پروگرامَس منٛز کَرو أسۍ حضرت زید بن حارثہ سٕنٛدِ حوالہٕ کَتھ. حضرت زید بن حارثہ یُس اِبتٲیی اوٲلَن منٛز گۄڈٕ اَکھ غۄلٲمی ہِنٛز زِندگی گُزاران چھُ, چوٗنٛکہِ اَکھ تَتھ دورَس منٛز اوس اَکثر زٔمیٖنہِ عربَس اَندَر یہِ دور بَڑٕ عام کہِ اَتہِ اوس غۄلٲمی ہُنٛد کَنسیٚپٹ تَمہِ ساتہٕ کٮ۪ن لُکَن منٛز, اور اَمہِ پَتہٕ ٲسۍ غُلام ہٮ۪نہٕ یِوان, کٕننہٕ یِوان, اور اِس طرح اوس اَتھ سرزٔمیٖن پٮ۪ٹھ یہِ دور جٲری. اور زید بن حارثہ ییٚمہِ سٕنٛدِ مُتعلِق وَننہٕ یِوان چھُ کہِ یہِ اوس بنوٗ کلب قبیٖلَس سۭتۍ تعلُق تھاوان, اور اَمہِ پَتہٕ چھُ یہِ تہِ اَکھ غۄلام آسان, اور أمِس چھُ حکیٖم بِنِ حِزام مٔلۍ ہٮ۪وان, اور حکیٖم بِنِ حِزام چھُ آسان, یہِ چھُ آسان حضرت خدیجت الکبراہَس بینتھٕر, یعنی حضرت خدیجت الکبرا چھِ أہٕنٛز ماس آسان, اور اَمہِ پَتہٕ چھِ یہِ حضرت حکیٖم بِنِ حِزام أمِس مٔلۍ ہٮ۪وان. حضرت زید بِنِ حارثہَس مُتعلِق چھِ یہِ تہِ یِوان وَننہٕ کہِ ییٚمہِ ساتہٕ یہِ أمۍ حکیٖم بِنِ حِزامَن مٔلۍ ہیوٚت تہٕ پَتہٕ کوٚر تٔمۍ یہِ حضرت خدیجت الکبرا رضی اللہ تعالیٰ عنہَس یہِ فراہم تٔمِس عطا, اور حضرت خدیجت الکبراہَن چھُ یِہوے صحابے یُس زَن لۄکچہِ وٲنٛسہِ منٛزٕے اوس نبی کریٖم صلی اللہ علیہ وسلمَس پَتہٕ, یعنی یُس تُہُنٛد شوہر اوس, تُہُنٛد سرتاج اوس, تٔمِس گِفٹ پیش کوٚرمُت. یعنی یہِ کوٗتاہ قٕسمت وول, یہِ کوٗتاہ مُقدر وول صحابی گژھِ آسُن ییٚمِس حضرت خدیجت الکبرا بحثتہِ اَکھ تحفہٕ دِوان چھُ پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلمَس, اور پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم چھُ أمِس پَتہٕ پنٛنہِ عیالُک اَکھ حِصہٕ سَمجھان. اور زید بن حارثہ, چوٗنٛکہِ حارث چھُ أمِس مٲلِس آسان ناو, أہٕنٛدِس والدِ محترمَس آسان ناو, مگر ییٚمہِ ساتہٕ یہِ پیغمبر صلی اللہ علیہ وسلم سٕنٛدِس صحبتَس منٛز روزان چھُ, تٕہٕنٛدِس تِمَن سۭتۍ ہمراہ روزان چھُ, تہٕ اَمہِ پَتہٕ چھِ کینٛژھس وقتَس أمِس زید بن محمد تہِ وَنان. حالانٛکہِ یہِ سِلسِلہٕ گوٚو پَتہٕ بنٛد ییٚمہِ ساتَن تَتہِ یہِ منٛگتہٕ نِنُک یہِ سِلسِلہٕ, تِکیٛازِ مول چھُ سُے یِوان تصوُر کَرنہٕ یُس کٲنٛسہِ زاو اور یُس کٲنٛسہِ ہُنٛد نسل چھُ, تہٕ تَوَے آو پَتہٕ أمِس صحابَس یوٗتاہ درجہِ دِنہٕ. اور زید بن حارثہ سٕنٛدۍ کیٛاہ کمالات چھِ, اور زید بن حارثہ سٕنٛز یۄس زِندگی چھِ, اَتھ پٮ۪ٹھ ترٛاوَن روشَن اُستاد بِلال بن عبداللہ صٲب. اَلسَلامُ علیکُم وَرحمتُہ اللہِ وَبَرکاتُہ. بِسمِ اللہ وَالحمدُ للہ وَالصَّلاةُ وَالسَّلامُ عَلیٰ رسول اللہ نبی جینا محمد خاتم الانبیاء والمرسلین وعلى آله وصحبه اجمعين, اما بعد, امت اسلام, اللہ سبحانہ و تعالیٰ چھُ بے شُمار حمدن تہٕ شُکرن لایق. یُس اللہ سبحانہ و تعالیٰ سون معبوٗد برحق چھُ, اور اللہ تعالیٰ چھُ اسہِ سارنٕے ہُنٛد مُشکِل کُشا تہِ حاجت روا. دروٗد و سلام ٲسِنۍ برزات نبی رحمت صلی اللہ علیہ وسلم, یِم سٲنۍ رہبر اعظم چھِ, سٲنۍ عظیٖم رول ماڈل چھِ. ناظرین محترم, انبیاء کرامن پتہٕ علیہم الصلاۃ والسلام, ساروی کھۄتہٕ افضل ترین مقدس مبارک جماعت, تِم گٔے اہل بیت عظام صحابہ کرام, اہل بیت عظام اور صحابہ کرام. تِہنٛدِ عظمت خٲطرٕ, شانہٕ خٲطرٕ, فضایل خٲطرٕ چھُ بٔرِتھ قرآن و سنت. أتھۍ مبارک جماعتس منٛز چھِ اکھ عظیٖم شخصیت تہِ, ہستی, جلیل القدر صحابی, عظیٖم المرتبت صحابی, حضرت زید بن حارثہ. یتھ عظیٖم مجلس منٛز کرو أسۍ اور یِمن عظمت والٮ۪ن دۄہن منٛز آز أمِس بختہٕ بٔڑِس عظمت وٲلِس صحابی سٕنٛز ذِکر, حضرت زید بن حارثہ رضی اللہ عنہ. اسمِ گرامی اوس یِمن زید, والد صٲبس اوس حارثہ ناو, اور بٕڈبَبَس اوس شراہیل ناو. زید بن حارثہ امہِ ناوٕ سۭتۍ چھِ یِم مشہوٗر. بنوٗ کلب چھُ عربس منٛز اکھ قبیٖلہٕ اکھ, امے قبیٖلہٕ ٲسۍ, أتھۍ قبیٖلس سۭتۍ ٲسۍ مُتعلق زید بن حارثہ. ماجہِ اوس ناو سُعدا, سُعدا بِنتِ سالبہ. مُسلمان گژھن یہِ وراثت تھاوٕنۍ یاد, یہِ چھِ سٲنۍ وراثت, یِم چھِ سٲنۍ آیڈیل, یِم چھِ سٲنۍ رول ماڈل. اللہ تعالیٰ دِیِن اَسہِ یِمن فالو کرنُک توفیٖق, اور گۄڈٕ دِیِن سمجھنُک توفیٖق اللہ تعالیٰ یِمن اَسہِ. ناظرین محترم, سوق کہِ اوقازس منٛز مکہ شریٖفُک مشہوٗر مارکیٹ تہِ بازر, اتھ منٛز آیہِ یِم کٕننہٕ گۄڈٕنیتھ لۄکچارس, اور یِم ہیٚتۍ حکیٖم بن حِزام رضی اللہ عنہ مٔلۍ,
اور تمو دیت یست من خالص سین موج حضرت خدیجه الکبرى رضی اللہ عنہا سین گڈنچ موج اللہ تعالی سن رضوان تے رحمت اسن تمن سارنے پٹ سارنے ماجن پٹ اور سارنے صحابہ کرامن پٹ اور قیامت تام یم تہ اقتدا کرن حکیم بن حزام اس تمو دیت حضرت خدیجه رضی اللہ عنہا اور حضرت خدیجه ہن دیت زید بن حارثہ رضی اللہ عنہ ایز ہب گفٹس مز نکاح پت سرور کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم زیدس یوتہ پیار کران یتہ استم چہتی تہ محبوب نبی صلی اللہ علیہ وسلم سن اور تمن پیو پت ناوی زید بن محمد یعنی یہ منیک منگت پت رودنی سسٹم کے اسلامس مز منگت سسٹم اور پن منگت آسان منگت اللہ تعالیٰ فرمو ادعوہم لآبائہم فإن لم تعلموا آباءهم فإخوانكم في الدين اللہ تعالیٰ کور قرآن نازل یمن ایسو پنس مل سن ناو ست کران آلو یہ تھے کہ نبی صلی اللہ علیہ وسلم متعلق آوان ما کان محمد ابا احد من رجالکم ولیکن رسول اللہ و خاتم النبیین محمد صلی اللہ علیہ وسلم چھنو تہم کنش مرد سن حقیقی آگے تم چھ روحانی مل سن سن رہبر اعظم سن مرشد کامل تم چھن تہ کنش مرد سن مل کیا تم چھ اللہ تعالیٰ سن پیغمبر بیش تم لاسٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم یم گئی زید بن حارثہ متعلق یم آیت مبارکہ نازل زید بن حارثہ متعلق آو ون فرموک اشہدو گواہ روزو مے ہسا بنو زید پنن وارث اور ام بنوس پنن وارث بہ اور یتھے کن چھ علماء رجال لکھان علماء سیرت لکھان زید بن حارثہ متعلق زید بن حارثہ چھ مول تہ پتر ژھانڈان اکہ دۄہ ژھانڈان ژھانڈان ون تہ مکہ شریفس مز فعرفہ تمو پچھو پنن لوکتے جگر امہ پتہ تم زید بن حارثہ ون ژے واپس اس سی اصرار کران ڈیمانڈ کران ژے واپس اس نش مگر زید چھ من واپس ون اخ تاریخی جواب اس پز سارنے یاد تھاون کتہ اس نبی رحمت صلی اللہ علیہ وسلم با اخلاق اخلاق عظیم اک پیکر اگو اخلاق کریم اگو اخلاق جمیل اخلاق حسین اخلاق حسین گو یا کریم ژ کرک رت بت کر رت واپس ٹھیک بیمارس خبر بہ تم خبر ٹھ بچھاوک پوش بہ بچھاو پوش حس بیا گو اخلاق عظیم اخلاق عظیم گو اگر ٹھ ست کان غلطی یہ اضح دی کان تمس کرک ث معاف ٹھے بچھی کان کنڈ امس بچھاوک ث پوش تہ گلاب و انک لعلی خلق عظیم نبی صلی اللہ علیہ وسلم ون خلق عظیم تہ خلق عظیمس پہ فائز امک پرتو اور امچ کڑی یہ زید بن حارثہ معصوم بچہ لکڑ نوجوان ونان پنس مالس تہ پنس پترس بہ سا کر نبی کریم صلی اللہ علیہ وسلم پہ کان تہ اختیار کیا مے تہند کھت پسند تہند کھت مے اختیار فرمان چھ ان بالذی اختار علیک احدا انت منی بمکان بمکان الاب والاب یہ پہ سارنے وستاد یاد تھا اور قوم کے رہنمان یاد تھا ذمہ دار یاد تھا بالخصوص زید بن حارثہ ونان مے مالس ہی تہ ماجی ہی یعنی مول موج مے یہ یوتھ مول موج شفقت پیکر اور تربیت پیکر یوتھ عظیم حس تہ مول موج اللہ تعالیٰ دین اس تمن قدر کرنک توفیق اور تمن دین پنن بچن واتنک توفیق تربیت کرنک توفیق زید بن حارثہ اک تاریخی جواب ونان یہ مے مول تہ موج ام پتہ ناکام گھت تہد مول تہ پتر یہ نیران واپس نبی صلی اللہ علیہ وسلم دیت اختیار زید بن حارثہ یہ امس بچس خوش گھ تی کرو زید بن حارثہ بنے مسلمان یم چھ من السابقین والاولین یم چھ گڈنکن صحابہ کرامن مز سابقون الاولین مز بلکہ ژورن عظیم ہستین پہ اتفاق صحابہ کرامن پہ خواتین مز حضرت خدیجہ رضی اللہ عنہ جوانن مز حضرت امیر المؤمنین علی مرتضی رضی اللہ حیدر قرار رضی اللہ عنہ یتھے کن مردن مز گڈنک خلیف صدیق کائنات ابو بکر صدیق رضی اللہ عنہ یتھے کن لکٹن بچن مز یا ونو ام سات اسم غلام پتہ کرک آزاد حضرت زید بن حارثہ یمن ژورن صحابہ کرامن پہ اتفاق یمو گڈنیتھ اسلام یتھے کن چھ زید بن حارثہ رضی اللہ عنہ سہ خوش قسمت سعید سہ ہستی یم تقریباً سارن جنگن مز کور اکثر جنگن مز کور شمولیت نبی کریم صلی اللہ علیہ وسلم جنگ بدرس مز تہ جنگ عہدس مز تہ
اور عظیم تہ مشہور جنگ جنگ خیبر اس مز تہ یتھے کن باقی جنگن مز صلح حدیبی اس مز یس اک عظیم واقعہ چھ تاریخ اس مز اسلامی تاریخ اس مز جنگ موت اس مز سوز نبی صلی اللہ علیہ وسلم اسلامی فوج یت مز 300 صحابہ کرام اس تمن بنو کمانڈر امیر امیر کاروان حضرت زید بن حارثہ گو نبی صلی اللہ علیہ وسلم سے جیتہ ٹٹ ہم اور یس اس من پر توقع یم بنے ایک امیر کاروان یمن اس ون حب الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی صلی اللہ علیہ وسلم سن محبوب تر بلکہ یہن نیچو اس اسامہ بن زید تمن تے اس نبی صلی اللہ علیہ وسلم فرمائے شو میانی گاری گو بہت منس عیال اس مز زید بن حارثہ سوزک موت اس مز ام پت کریمو شہادت جس من اللہ تعالیٰ ہن ام پت بنے یم دویم یمو علم سمال سمج یا یہ جنڈ سمول کمانڈر بنے تم اس عبداللہ بن رواح ام پت جعفر طیار رضی اللہ عنہ ام پت بنے صحابہ کرامو کور اجتہاد تمو کور مشور یل یم ترنوے صحابہ کرام گئے شہید رضی اللہ عنہم اجمعین زید گئے گوڈنت ام پت بنے یل شورا کورو مشور کورو ام پت بنے خالد بن ولید رضی اللہ عنہ اس کاروانس عظیم کاروانس کمانڈر زید بن حارثہ اس پت سوز نبی صلی اللہ علیہ وسلم ایکس لشکرس کمانڈر حضرت اسامہ بن زید یس نچو اس یم دونوے مالی پتھر زبردست ٹٹ زبردست محبوب حضرت نبی اکرم صلی اللہ علیہ وسلم زید بن حارثہ چھ کنیت ابو اسامہ ابو اسامہ رضی اللہ عنہ یس نچو اس جلیل قدر صحابی ات جنگس مز گئی زید بن حارثہ یہ عظیم المرتبت صحابی شہید ام سات اس 50 تہ عمر مبارک اور 8 ہجری اس حضرت زید بن حارثہ اس متعلق ناظرین محترم یہ سو عظیم تہ بخت بوڑ صحابی یم سن نام گرامی قرآن مجید اس مز صحابہ کرامن واریہ تذکر قرآن کریم اس مز تہ عظمت تہ فضیلت تہ جنتی آسن مغفور تہ مرحوم آسن مگر زید بن حارثہ واحد صحابی یم سن نام اسم گرامی قرآن کریم اس مز سورۃ الاحزاب اس مز آیت نمبر 17 اس مز اللہ تعالیٰ فرمان اذ تقول للذی انعم اللہ علیہ وانعمت علیک یل حض تھی ونان یمن پہ اللہ تعالیٰ انعام کور بے کور تہ احسان تھیمن ونان خاندارن مد طلاق یمن اس نبی صلی اللہ علیہ وسلم سن پپتر بین زینب بنت جہش سن بیاکھ موج اس پت امت موج بنے سمن خاندارن نبی صلی اللہ علیہ وسلم فرما اللہ تعالیٰ فرمان فلما قضا زید یل زید بن حارثہ کور فیصلہ پنن خاندارن مکلانچ طلاق تو ڈورس دنچ ام پت مکلو اور عدت پت کور تمن سے نبی صلی اللہ علیہ وسلم نکاح اللہ تعالیٰ حکم سیت اور اللہ تعالیٰ کور یہ ختم یہ منگت چھ منگت نوش چھ پن نوش آسان توے زینب بنت جہش ونان باقی ازواج متحراتن تہ کورنو پنو مالو نکاح اولیاء نکاح میون نکاح کور اللہ تعالیٰ ستن آسمان ہیور اس منگو اللہ تعالیٰ دعا اللہ تعالیٰ کرن صحابہ کرامن ہن اہل بیت عظامن ہن زید بن حارثہ یہن تابین تبا تابین اور اولیاء کامل کامل محبت سے کرن اللہ تعالیٰ مالا مال اس تہذ فرما بردری دین اللہ تعالیٰ کرنک توفیق حاضہ وصلی اللہ وسلم وبارک وانعم علی نبینا محمد و علی وصحاب اجمعین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دس پروگرام از اسپانسرڈ بائی لائف گول بائی کے کے گروپ ٹرسٹ آف پیورٹی ناظرین کرام پروگرام نور رمضان جاری اور نور رمضان کس یت آخری پڑاوس مز ولیو کرو پیش سلام حضرت سرور کائنات صلی اللہ علیہ وسلم نبی کریم نبی محترم صلی اللہ علیہ وسلم اور نعت شریف پیش کرنے سعادت کرن محترم انجینئر آفاق چشتی صاحب پیش انی گٹ کٹشی پان سالن نن میچ پٹ شنگن چھ کیا کرک میچ پدری پان املند ہو جزا چالن چھ در گور شن چلان علمک زورا تت چھ عملن مو
huzur milan amal chan banan ilm ken dukan amlan hund jaza sasalun chui dar duniya goç rob to tavun yemi sund şahın be çuy dasga prat şahiyet go hund jaza se salun chui dar duniya karo pan span shaitan mohit goi sorivan wanta di kya kar khali dukan amlan hund jaza se salun chui gam chum khabar ma tat me charan kas amal hat gas nak khodayas afaq tor kyut gos ke tavun amlan hund jaza This program is sponsored by Life Goal by KK Group, Trust of Purity. Nazim Kiram, yos azuk Nuri Ramzan, Allah Taala sukun rozo dast badua ki yat program es andar yimas yatinchi adaygi doran ya kaati kat ya kaati hadis ya Quran shkaati ayat ya tamyuk tafsir یا تمک معنی ونس دوران امتی ایسے غلطی گئی امتی ایسے لغزش گئی اللہ تعالیٰ شو معاف کرون اللہ تعالیٰ سے منگو کہ پروردگارا ماہ رمضان کی برکت یم کی رحمت بخش ایسی من غلطیان تا امی علاوہ تی یم ایسے غلطی سرزد سبدان چھ کیونکہ اس چھ غلطی ہن پتل اس چھ غلطی ہن ہمیش شکار سمجھ میں پروردگارا یم ماہ رمضان کی برکت بخش تی من گون ہن تا امی علاوہ یم سانی عبادات یم سانی روز اے پروردگارا یم کر پنہ بارگاہ مز قبول تو اسن ات سے اجازت پنس میزبان میر ہلال ہانجوری تو پور گلستان یز ٹیم یم عبادت سان ز اگر اللہ تعالی زندگی تھو پگا سب تو اس بے ملاقات اس تو تام اس تو خدا سوال